assez nombreux, donc j'entame la formation. مرحبا بكم الناس الكل. Merci d'être là, merci pour votre disponibilité, merci pour votre présence. يعطيكم الصحة ان شاء الله بالتوفيق للجماعة اللي بحذنا اللي عندهم وليداتهم يعديوا في امتحانات ولا عندهم بكالوريا، يا ربي ان شاء الله يوفقهم وينجحهم. وميرسي d'être parmi nous. كان عندكم وليداتكم زاد توا في الامتحانات وكمان خصصوا لنا وقت باش تكونوا معنا. alors باش نشوفوا مع بعضنا اليوم لو رayonnement سولير كيما بالك شي فما اللي ما حضروش معنا، بالك شي فما اللي حضروا معنا قبل، دونك هو بيدو لو ميم تيم لا ميم فورماسيون باش نشوفوا الشمس اسكو معانا والا ضدنا، معناتها صاحبنا الشمس صاحبتنا الشمس والا لينمي نتاعنا، باش نشوفوا لي ديفيرون بيان سور معناتها المشاكل اللي يعطيهم الشمس هما المنافع نتاعها. باش نشوفوا الفوتو بروتيكسيون ناتوريل كيفاش احنا ناتوريلمون احنا محميين، معناتها هذه حاجه من عند ربي سبحانه وتعالى. نشوفوا بعديك كومون سا فا اون فا ديفلوبي، وبعد في الاخر بالكل باش نشوفوا لا ريبونس ارفيا اي لي بروتيكتور سولير. باهي لازمنا نعرفوا اللي الشمس هذه ساعه كوكب، كوكب باش يعطينا الضوء، باش يعطينا الشمس، سامحوني باش يعطينا الشمس وباش يعطينا الضوء وباش يضوي هالعالم هذايا الكل، واللي فما انغيتم وفما الشمس تدور، وهذايا عالم كامل وكبير، واللي هو احنا باش نركزوا على حاجه صغيره ياسر من الشمس، وشنو ما لي غيون ومناش متكونه هلا لوميير هذيا، وشنو ما المنافع على البدن وعلى الجلد نتاعنا، وشنو ما الحاجات اللي تضر. دونك لا لوميير هذيا الكل نتاع هالكوكب هذايا باش يعطينا ان طون انسوليي، باش يعطينا الشمس طقس حلو، طقس مزيان، طقس يشرح البرشا حاجات. لا لوميير دو سولي مناش متكونه كيما قاعدين توا تشوفوا، فما اون لوميير بلانش اللي هي متكونه من سبيكتر هذايا فيها برشا اون ديغراداسيون دو كولور باش يعطينا الضوء. لا لوميير بلانش وزاده كيف متكونه من دي غيون نسمعوا بهم ياسر، لي يوفي. لي يوفي متفرقين، فيهم يو في ا، فيهم يو في بي، وفيهم يو في سي، باش نشوفوهم بعد دون لو ديتاي. وعندنا زاده كيف تعطينا les infrarouges اللي هما responsables de la chaleur واللي ما نراوهمش. les UV ما نشوفوهمش، les infrarouges زاد كيف ما نشوفوهمش. les infrarouges باش يعطيونا السخانه la sensation de chaleur، et les UV en général dans le détail بعديك باش نشوفوا كل واحد شامل ما يعطيونا les coups de soleil. باش نشوفوا الشمس اليوم كيفاش باش يكون صاحبنا. كيما نعرفوا شكون ما يبداش عامل كيف وعامل جو تبدا الشمس زرقاء، سا دون انفي سورتو اونيفير كي يبدا الطقس هكا صحاب ونهار اللي تزرق الشميسه، الناس الكل تحب تخرج، الناس الكل تحب تتسوق، الناس الكل تحب تتفرهد، معناتها فريمون سا جو سكون ابيل سور لومور. مثلا العبد يبدا عامل جو عامل كيف، يحب يعمل برشا حاجات. مي هذايا معناتها الشميسه كي يصبح طقس يشرح. من بعد عندها ان في زاده سور لاسبي دو لا بو اكنييك، معناتها فما برشا عباد بوندون توت لاني معناتها اور سخان اور الصيف عندهم اون بوسي داكني، عندهم مشاكل نتاع الحب الشباب وكل. في الصيف يجي اون جينيرال يجيك يقول لك انا في الصيف نرتاح، راهو الحب الشباب ما عادش يمشي، معناتها يمشي ما همش فاهمين اكزاكتومون علاش يمشي غراس ا نوتر امي سوليي جوستومون. وكل لي غيون هذوكا باش يعملوا ان ايبيسيسمون في البشره نتاعنا، معناتها تخشن دو مانيير اسكو الحبه تتخبى ما عادش نراوها، دونك تغرق طريف. علاش؟ خاطر فما اون ايبيسور او نيفو دو لا بو، وهذاك علاش هوني لو سوليي يجو ان رول انتر غيومي استيتيك في مده الصيف. حاجه اخرى مهمه ياسر، ونيا نقولوا شمس احنا اون جينيرال معناتها يفو با سيكسبوزي وكل، اما لازمتنا سورتو بور لا سانتيز دو لا فيتامين دي باغ لا بو، على خاطر الشمس وقت يزرق على لي غيون كونت يل تاب او نيفو دو لا بو باش يساهموا في لا سانتيز دو لا فيتامين دي، واللي هي اون فيتامين تري امبورطونت على خاطر تساهم في الفيكساسيون تاع الكالسيوم على السكليت نتاعنا، على العظام.
وذاك علاش الوليدات الصغيرات حتى كان نرجع شويه معناتها هذايا قوس نفتحوا الوليدات الصغيرات لي نوفوني يعطيوهم لي غوت ستيروجين على خاطر انت لو بيبي ما نجمش نحطوا انا نحطوا في الشمس ديريكتومون معناتها سي با بوسيبل دونك الستيروجين هذاك سي لا فيتامين دي اللي باش تخليك الفيكساسيون تاع الكالسيوم تصير باش الصغيرات السكوليت نتاعهم يخشنوا معناتها يكبروا كل. Donc, par rapport à la vitamine, à la synthèse de la vitamine D qui est très importante. On a besoin de soleil pour la synthèse de la vitamine D, mais مش معناتها قلت لك انا لازمني فيتامين دي ولازمني لا سانتيز وكل جو في باسي توت لا جورني من الصباح لليل وانا اكسبوزي او سولي نو وقتها يولي عندنا ليفي معناها كونترير اي انديزيرابل دون سكالا لازمني ربيع ساعه ماكسيموم نص ساعه في الشمس ايديا ولا حتى ساقيا مي هنايا لازمنا نعرفوا اللي لا نحط اكران لا نحط اون ويل برونزونت لا نحط حتى حاجه ما نحطها على خاطر لا سانتيز نو سو في que directement à travers la peau مش à travers une peau protégée معناها لا نحط لها زيت باش نتبرانزا ولا نحط لها اكران باش نحميها داكور دونك ربع ساعه ما تقلقش في النهار ايدينا ولا ساقينا toujours le soleil est notre ami في الاوضاع هذوما وفي الوضعيه هذيا نستعملوا برشا لي ريون دو سولي معناتها للعباد اللي عندهم مشاكل نتاع الصدفيه بسوريازيس ولا مشاكل نتاع فيتيليغو البراس حفظنا حفظكم الله دونك هذوما الناس الشمس تخبي شويه ديما فما لو كوتي استيتيك تعاون باش تخبي لاسبي دو لا بو هذايا وبرشا طبا وبرشا دي ديرماتولوج يستعملوا في لي يو في مي ا بوتيت دوز مش معناها بكيفيه كبيره ياسر بور سواني سيغتين مالادي دو لا بو دونك هنايا شميسه صاحبتنا هاو عندي جوست ان بوتي بروبليم تكنيك في الحاج نتاع هنايا باش سامحوني باهي هنايا toujours notre soleil est notre ami le soleil est notre ami mais باش نشوفوا les rayons كيفاش يضربوا la peau en profondeur معناها احنا ساعات نستهينوا نقولوا محسوب يا اخي ولا كان ما حطيتش اكران ما ولا كان ما عملتش عديت النهار كامل في الشمس ما يلزمش واحد معناتها ما يردش باله على خاطر نشوفوا هنايا باغ اكزومبل لي زيفي نيجاتيف نتاع لي يو في بي معناتها وين يخلطوا ديجا il traverse tout l'épiderme اللي هي la première couche de la peau ويخلط 8% au niveau du derme معناتها كي نقول وي لو ديرم معناها فيه فيبروبلاست كولاجين الاستين اللي هما لي بروتيين ريسبونسابل دو لا جونيس دو لا بو معناتها تشوف انت كيفاش لو في بي لوين يخلط دونك ليفي نيجاتيف نتاعو فورسيمون هو دي كو دو سولي واللي كو دو سولي هذوما معناتها من غير بروتيكسيون ومن غير حمايه ايتترا ينجموا يكونوا سبب pour déclencher des cancers cutanés عافينا وعافيكم الله دونك ما نستنوش بها الحكايه هذه l'effet positif d'une exposition au soleil عندنا لو بوزيتيف خاطر قلنا احنا الشمس هو صاحبنا خاطر يساهم في السنتيز نتاع الفيتامين دي qui est indispensable à la fixation du calcium au niveau du squelette donc نشوفوا l'UVB UVB يخلط 20% il traverse l'épiderme où il peut taper le derme jusqu'à 8%. Donc, هذايا un rayon parmi d'autres. نتعدى les rayons UVA واللي هما ils sont plus nocifs. وإحنا كي بدينا نخدموا معناتها نحكي à l'échelle internationale sur les écrans etc. أول ما بدينا نحكيو اللي الشمس فيها كان l'UVB وحكينا كان على l'UVB etc. من بعد il s'est avéré que فما معناتها l'UVA il est plus nocif واللي هو il traverse l'épiderme ويخلط jusqu'à 20% au niveau du derme. معناها il va endommager les cellules
فيبروبلاست معناتها باش يكسر ويهلك انتر بارونتيز هكا سيلول هذيك اللي تعطينا البروتيين دو لا بو اللي هما الالاستين والكولاجين. وهذاك علاش العباد كي سيكسبوز ترو او سوليل يعملوا ce qu'on appelle le vieillissement prématuré de la peau. معناتها علامات الشيخوخه معناتها لي غيد والتكميش واللي فيتيرن نتاع البشره تختفوا قبل ما تخلط العمر. معناتها نجم تكون عمرها 25 ans ولا 30 ans 25 سنه 30 سنه معناتها تتعرض ياسر للشمس من غير حمايه ومن غير ما تستحفظ على قشرتها ومن غير ما تحط اكران اتسيتيرا. كي تشوف وجهها إبا تنجم تقول أن المرأة هذيا ولا الطفلة هذيا عمرها 50 ولا 60 سنة. دونك سكون أبيل لو فييسمون بريماتوري. عمري 25 ans مي عندي وجه ولا اون بو اللي تقول اللي أنت عمرك 60 سنة سكون أبيل لاج كوتاني. باهي دونك l'UVA باش يعطي لو فييسمون بريماتوري دو لا بو باش يعطينا ان ليجي ال على خاطر il tape très profond معناتها au niveau de l'épiderme et au niveau du derme يعطيك لو طون برونزي يعني الكل نحبوه على خاطر كي نبرازيو شكون اللي ما يحبش يبدا عنده اون بيل كولور اون بيل تانت. الناس الكل تحب سورتو في الصيف ننساو لي زيفي نيفاست نتاع ليكسبوزيسيون هذايا. وعندنا زاده لي انفراروج اللي هما دي ريون زاد مبعوثين من الشمس. لي انفراروج هذوما يعطيو لي كوت شالور كسخانه وقت اللي واحد يمشي للشمس يعمل كوت سولي بعطيك لحمه ويبدا يحرق الكل ويبدا سخون. معناتها فما الكلوهج هذاك جاي من لي انفراروج اللي ريون هذوما اللي يعطيو لي كوت شالور. Donc la sensation de chaleur, mais les infrarouges sont encore plus puissants et ils traversent carrément l'épiderme, le derme, où il peut toucher même l'hypoderme. Donc trop profond. 65% ياكل من l'épiderme, من الدرم et 15% يخلطوا au niveau de l'hypoderme. Le rayonnement solaire باش نحكيو عليه على خاطر نجم نقول لك معناتها مش كيما نبدا انا اكسبوزي باغ اكزومبل مشيت باش نعمل سبور ديفير في السكي في الجبل قاعد معناتها الفوق بالكل والشمس وقتها تحسها قريبت لك ماهوش كيما باغ اكزومبل انا فما غازون فما بيسين دونك قاعده غاديك. دونك لي ريون لا ديفوزيون معناتها الريفليكسيون والديفوزيون سولير ماهيش هي بيدها. Donc, elle dépend de les endroits, de l'altitude, l'alou, latitude, etc. Donc, في الثلج on a 85% de réflexion de diffusion solaire. في البحر فما 17%, معناتها في الرمل plutôt donc dans البحر 17%. في الماء on a de 5 à 20% خاطر فما الريفليكسيون على الرمل فما 17% خاطر الرمل فيها كل لي بوتي كريسو اللي هما يعملوا une réflexion solaire. Au niveau du gazon, c'est la partie اللي نجم نقول لك البلاصه اللي فيها 3% de réflexion et de diffusion solaire. وهذاك علاش فما عباد باغ اكزومبل كي يمشيو لبلاصه البرونزاج نتاعهم مش كيف ما يبداو في بلاصه اخرى. دونك هنايا زيد كيف ça dépend de la réflexion et de la diffusion. باهي توا باش نتعداو le soleil ennemi نتاعنا. l'ennemi معناتها العدو نتاعنا الشمس. علاش؟ كما كنا نفسر قبيليكا les UV en général هما يسرعوا عملية شيخوخة البشرة. les cellules cutanées يسرع فك الفيسمون هذوك. ومن الاول بالكل كما كنت نحكي قبيليكا les UVB هما امبليكي في القلق هذاك. مي ريسامون شفنا اللي لي UVA هما اخطر ومشاكلهم اكثر ويخوفوا معناتها اذا كان سورتو العبد ما يحميش نفسه. زاد كيف لي UV sont responsables en général خاطر قلنا لي UVA هما اللي باش يعطيو l'accélération نتاع l'apparissement نتاع le photovieillissement cutané معناتها مشاكل نتاع لي غيد l'apparition قبل العمر نتاعهم سورتو العبد ماهوش حامي نفسه. وتزيد هذا كيف تساهم معناها اذا كان ما نحميوش نفسنا on va se retrouver avec apparition de taches brunes
برشا مشاكل نتاع هالات سوداء، لي تاش، الكلف. هو مش كلف، الكلف اللي بلوتو بور لي لا غروسيس، اما لي تاش برون اللي نلقاوهم على الخدين، على الجبين. دونك هذا هو. اي تزيد اوسي العباد اللي عندهم اون ايبر سنسيبيليتي كوتاني، عندهم معناتها سنسيبيليتي كبيره في الوجه، تنجم السخانه هذيك ومن الانفراروج تنجم تولي عندنا حتى مشاكل اكثر في السنسيبيليتي، تولي تعطينا اون مالادي دو لا بو اللي هي لا كوبروز. لي زوفي المشكل نتاعهم اللي احنا ماناش عاملين له بالكل اعتبار، اللي هما ينجموا يمسوا لو نوايو نتاع لي سيلول نتاع البشره، ويولي هنايا مشاكل تولي اخطر، واللي هو يولي نجم ينجر عنه لاباريسيون تاع لي مالادي دو لابو اللي هو برينسيبالمون لو كونسير دو لابو. معناها ساعات احنا نستهينوا مع الحاجات هذوما، مي il faut faire attention على خاطر il faut surtout protéger la peau. utiliser des écrans، ما نخرجش للشمس كان ما نحط ليكران تاعي، ما نعمل كان ما نلبس كان مراياتي، ما نحط كان الشابو، على خاطر راهو عندنا فريمون حاجات نجم تكون خطيره ياسر علينا. لي زيفي نيفاست نجموا نلاحظوهم لور دون سور اكسبوزيسيون، معناتها نقعد بصفه كبيره وقت كبير ياسر في الشمس. اكور تيرم اكثر حاجه تنجم تصير هي لانسولاسيون اي لي كود دو شالور. لانسولاسيون معناها شكون منا صغير سورتو ولا حتى من صغيراتنا ما راديناش بالنا ولا خرجنا في الشمس ما حطيناش طربوشه على روسنا، ولا اللي هو واحد يقدر ينجم يتبقل، معناتها البقله موجوده. علاش؟ على خاطر نعدي وقت برشا في الشمس من غير ما نغطيو روسنا، من غير ما نقعدوا مثلا في البحر تحت الباراسول، من غير ما نمشيو لبقعه ظل. دونك معناها هذه اول حاجه، معناتها كي تضرب واحد شمس على راسه مشى فيها يولي عندنا مشاكل نتاع لي سيفالي، يولي ماليز جينيرال. وتنجم زاد كيف لي كوت شالور، العبد يقدر يولي دايخ، معناها فما برشا حاجات ساعات واحد ما يجيش البال. اكور تيرم زاد كيف كنا نحكيو قبيليك لي يو في بي يتسبوا في لي كوت سولي، مي الكوت سولي زاد كيف وينجم يكون الكوت سولي واحد يتصمت بالاكسبوزيسيون او سولي من غير حمايه، سورتو كان قشره الدا فاتحه برشا واول اكسبوزيسيون من غير حمايه، معناتها سو كي سور ان كوت سولي معناتها دوفيس. دونك فو فير تري اتونسيون. تنجم اكور تيرم الكود سولي هذاك يولي يعطينا بعديك لي زانفلاماسيون، بعد ماكم ساعات واحد فما عباد توصل معناتها تتحرق بالشمس، تتحرق والقشره تنبل، يولي برشا مشاكل، وبعديك القشره تشيح وتولي ديزيدراتي. معناها سي بيان بو ديتر برونزي، مي راهو il faut vraiment faire très attention. اللون ما نقولوش ليه حلو برشا، واللي عندنا بنين حتى وني فاتيغين واللي محلينا وكل، مي راهو il faut faire très attention à petite dose. نعرفوا وقتاش نعوموا ونعرفوا وقتاش on s'expose باش ما يصيروش دي ديغا. دونك هنايا نشوفوا ان coup de soleil avec un érythème. À court terme زاد كيف فما une photosensibilisation، معناتها ينجم عبد par exemple ياخذ في certains médicaments anti-inflammatoires des antibiotiques، يخرج للشمس ما يحطش هيك، معناتها تصير une réaction au niveau de la peau. À long terme أكثر حاجة باش نشوفوها هي surtout la destruction des fibres de collagène et d'élastine, ou c'est ce qu'on appelle une élastose solaire. La peau, elle perd l'élasticité نتاعها. وهوني un exemple qu'on a utilisé عند برشا dans des grands congrès dermatologiques. واخذينا un cas d'un chauffeur de camion، مرأة تسوق في الكاميونة، عندها une partie qui est exposée للشمس et une autre partie
ماهيش اكسبوزي معناتها محميه، دونك تمشي نهار كامل. البارتي اللي اكسبوزي فما الشمس زرقاء فيها، دونك بعد بمده لقينا لاسبي دو لا بو ماهوش كيما لا بو البارتي اللي ماهيش اكسبوزي. معناها الشيره اللي اكسبوزي للشمس لا بيردو ليلاستيسيتي نتاعها، الكولاجين نتاعها نقص، دونك ولات فيها ديغيد، ولات فيها بيرت فيرمتي، ولات القشره حرشه، ولات القشره خشينه. دونك شفنا هنايا اللي اون بارتي قعدت نورمال معناتها كما تشوفوا لهنا، والبارتي اللي اكسبوزي معناها شوفوا شنو لي ديغا اللي حصلوا لها. دونك هذايا ا لون تيرم، معناها من الاول احنا مانيش باش نلقاوها ديريكتومون، مي ا فورس وزيد نلقاو زاد كيف بريزونس دو تاش. قلنا احنا لي تاش برون معناتها نجمو نقولوا سيستيماتيكمون. علاش؟ خاطر الميلانوسيت اللي يعطيونا اللون هما بيدهم المورفولوجي نتاعهم تتبدل، نوعيه السيلول معناتها شكلها يتبدل. داكور؟ دونك باش تولي عندنا زاد كيف مشاكل نتاع دي تاش على سيرفاس دو لا بو. توا باش نشوفوا لا فوتو بروتيكسيون ناتوريل كيفاش احنا محميين. هتنجم تقول لي انت عطيتني توا المشاكل اللي نجر معناتها على اللي تنجر على اون سور اكسبوزيسيون وكل، مي انا اون طون نورمال كان نهار ما نحطش كرون معناها اش باش يجرى لي؟ اعطيني شنو باش انا محميه. معناتها ربي سبحانه كل شيء اتودي، دونك عطانا اون فوتو بروتيكسيون ناتوريل من عند ربي. فما حمايه اي سيغتين ليميت به، فما لابيلوزيتي لو ديوفي والشعر اللي في روسنا وكل هذيك حمايه. فما لا كوش كورني، احنا قلنا على سيرفاس دو لا بو وقت اللي حكينا في الاناتومي وكل شويه قلنا فما اون كوش كورني تكون على سيرفاس دو لا بو، هذيك اول باريير باش تحمي البشره من اي مشكل نجم تتعرض له، نوتامون الاكسبوزيسيون. فما زاده لا سيور لا ترانسبيراسيون كي نعرقوا، هذيك سي اون فوتو بروتيكسيون ناتوريل. فما زاده كيف لا ميلانين. الميلانين هو لو بيغمون اللي يعطينا اللون كما ذكرنا في الحصص اللي تعديت، واللي هو يتسمى لو ميكانيزم لو بلوز امبورطون، معناتها اكثر حاجه اللي تساهم في الفوتو بروتيكسيون ناتوريل. علاش؟ على خاطرك الميلانين داك اللون هذاك اللي تعطيها الخليه وقتها، هي سي اون رياكسيون دو ديفونس نتاع البشره كونتر هاك الغيون هذاك باش تحميها. وفما حاجه اخرى، فما لي فوتوتيب، معناها كل عبد ربي سبحانه خلقه عنده فوتوتيب. معناها احنا اون جينيرال التوانسه بين الفوتوتيب 2، الفوتوتيب شو معناها؟ هو اللون نتاعنا. فما اللون كما نقولوا اللي يقولوا قمحي، ولا وحده بيضه ياسر. البيضه معناها اوني سور اون بو تري بلانش تري كلير، ونجم نقول لك الحمريتيين معناتها شعره احمر، معناتها قشره ياسر رهيفه وبيضه برشا. دونك هذوك اون لي كلاس في الفوتوتيب 1. الفوتوتيب 1 لازمو حمايه 100%، ردوا بالنا خاطر القشره ياسر فاتحه وتنجم معناتها تتقلق. احنا التوانسه بين الفوتوتيب 2 3 4 معناتها 5، قد ما نغمقوا قد ما احنا محميين. فوالا. دونك اكثر حاجه معناتها باش نحميو نفسنا هي لي زيكران توتو. معناتها باش نقول انا حاميه روحي راني لازمني تبدا عندي اون بروتيكسيون، ان اكران توتال، لابسه حوايج بالكدا، حتى شابو على راسي، لابسه مي لونيت. راهو لي لونيت راهو زاده كيف لي لونيت راهو دو بون كاليتي، ستادير لي فيغ سون انتي يو في ا يو في بي، مش تحط مرايات معناتها البلارات نتاعهم ما يحميوش، تقولش بيني عندي تاش او نيفو دي سيرن ولا شبي ولات لي عندي لي في بوندا ولا اللي هاو. دونك يفو فريمون فيغ اتونسيون، خاطر راهو لي لونيت راهم زاده حمايه، يحميوك الكونتور دي زو ويحميو حتى العين من داخل، معناتها خاطر لي زو سون سنسيبل اي فراجيل، وخاصه العينين الفاتحين. دونك لو بور دي لونيت est indispensable.
هنا حكينا شوية على الفوتوتيب. احنا قلنا بين الفوتوتيب 2 و 3 و 4 ديما انا نقول احسن، وهذايا سي à l'échelle internationale la meilleure protection et le meilleur indice on est sur un SPF 50. معناها 50 رانا محميين à 98% voire plus des rayons. Sur le spectre on est vraiment protégé. معناها la femme à SPF 100 la femme à SPF 200 la femme حطيت كريم فيها SPF 15 وزدتها SPF 30 وزدتها SPF 25 là وعملت c'est bon je suis très لا ما نحسبوش on n'additionne pas les SPF معناتها les indices de protection. راهو le plus élevé هو celui qui va protéger la peau. دونك يا هندرة شنو رايكم، الشمس لامي نتاعنا ولا للمي؟ انا نجم نقول لك لي دو، ونجم نقول لك اكثر يمشي ياسر فيغ للمي على خاطر فيه برشا حاجات ينجم يضر بهم. Donc, les effets bénéfiques, maintenant, je me synthèse de la vitamine D, ou la bonne humeur, par contre, une tâche, par contre, un problème d'élastose qui m'a chauffé, par contre, vieillissement prématuré, المشاكل نشوفوهم أكثر من الحاجات اللي نقولوا باهين synthèse vitamine D ولا الناس تداوي بها, etc. Donc, les règles à suivre, شنو اللي لازمنا نعمل devant l'ennemi, on va dire. C'est أول حاجة, on évite d'exposer les enfants avant 15 ans. معناتها الخشاشر الصغيرات اللي قبل 15 سنة ماذا بينا أوقات العوم نحدوهم، فهمت؟ فما الباراسول في الشمس كان باش يخرج يحط طربوشة، معناتها المراو اللي بداو كيف ماذا بينا، معناتها maximum possible de protection. Dernier point qui est très important, on doit éviter الشمس بين ال11 و4 متاع العشية. معناتها كانك باش تهبط صغيرك يعوم ولا نتوما باش تعوموا ماذا بينا من الصباح ل10 ل10 ونص 11 توكاسي، ومن بعد العشية تبرد القايلة من 4 ل 4 ونص الفوق النجم واحد يهبط يعوم صغيرات ولا يعوم هو ولا بوغ ايفيتي اكل مثلا لي زور هذوكا اللي تبدا الشمس فريمون حاميه برشا. ماذا بينا نقعدوا في الظل، ماذا بينا نلبسوا حوايج معناتها امبل اللي باش نغطيو معناتها دينا ولا معناتها باش نحميو نفسنا، لي لونيت كما كنت قبيله نقول، دي شابو لارج معناتها باش نحميو، et surtout appliquer des crèmes solaires d'indice معناتها قلنا انا جو بريفير ديما l'indice هو اجي نقول لكم في الشمس en général pour le corps وكل on veut bronzer on peut bronzer واحنا avec un SPF 30 مع الوجه ماذا بيا ديما un SPF 50. Voilà. بالنسبه للابليكاسيون de l'écran surtout sur le visage راهو après 2 heures معناها après 2 heures d'utilisation نعاود نعمل une deuxième application et après 2 heures كيف une troisième. Voilà. Donc راهو كل 2 heures نعاود surtout كي نبداو على حرف البحر، كي نبداو لبرا بعد 4 سوايع. شنيا la réponse Harvey? Alors, bien sûr, notre écran total, très jolie présentation, يشهينا هو باش نمشيو البحر وبور، mais on doit se protéger. Donc, مادام عندي mon ami écran في الساك de plage, je peux me permettre de m'exposer, bien sûr في الظل كما كنا حكينا قبيليك. L'écran solaire Harveya, donc SPF 50, haute protection, il est invisible. برشا عباد تقول لك انا ما نحبش نعمل l'écran على خاطر اكل اللي فيه كولون والا كل اللي فيه معناتها ما يقلق. احنا notre écran une texture invisible, il est concentré, ماهوش مزيت, waterproof et il pénètre sans laisser معناتها rapidement sans effet collant. Donc le fini il est non gras, il est invisible et non gras. Une jolie présentation à appliquer كل 2 heures كما قلت قبيليكا. une dose il faut que ça soit suffisante ولازمنا نعطيو الطريقه كيفاش لازمني نغطي كل partie كل سنتيمتر au niveau de la peau.
معناتها مش نلبزوا n'importe comment ولا نبلحطوا لا راهو فما زاده une méthode ce qu'on appelle je dose je dépose et j'étale. Donc on va prélever à peu près 2 ml هكذا petite noisette وفي كل سنتيمتر نحط 2 ملغ. Donc on va appliquer par petites touches sur les joues, le nez, le front et le menton. ومن بعديك باش نحلوهم avec des manœuvres circulaires ونخلطوا حتى les oreilles حتى للوذنين. ما ننساش الرقبة ونجم نهبط حتى على الديكولتي. فوالا ونعاودوهم بيان سور كل ساعتين إذا كنا في البحر وكل 4 سوايع إذا كاني اون فيل. كيما قاعدين تشوفوا je dose, je dépose et j'étale. Donc حطيت في الجبين لي جو لو ني لو فرون نهبط للرقبة ما فيها باس ونحاول نعدي مون écran على وجهي الكل. La bébé crème. Ben, le bébé crème, donc elle va unifier le teint. Elle a plusieurs actions. Elle lisse la peau, hydratation intense, un indice de protection SPF 30, elle est couvrante, waterproof, sans filtre chimique. نستعملوها لتو type de peau. وانا ديما نقول quel que soit j'ai la peau sèche ولا اللي هو ماذا بيا لا بو لا بيبي كريم نحطها ديجا وين عملت ما كريم دو جور. خاطر لا كريم دو جور هي ديما تتسمى سكون ابل لا كريم دو باس، هي الباس معناها هي اللي باش ليدغات، هي اللي دونيك لا سوبليس اتسيتيرا. البيبي كريم باش تزيد انكور ان ايفي هيدراتون اما سور اون باز ديجا بريت. معناتها الريزولتا نتاعها والنتيجه نتاع البيبي كريم كي نعملها sur une base prête معناتها une peau hydratée تعطي خير برشا ملي نحط البيبي كريم وحدها. Donc انا la crème de jour elle est indispensable quel que soit le produit sauf طب باش نتعدى للسيكس كريم اتو نشوفوا علاش. دونك هنايا كيما كنا نحكيو البيبي كريم هو ان جينيرال يقول لك بيبي كريم شنو هي معناها بيبي كريم c'est quoi la différence بين une bébé crème. Donc on y a une action soin et une action embellissement de la peau اللي هو avec un effet هذايا تنتي باش يعطي بون مين un effet couvrant anti blemish معناتها كان عندنا des imperfections ولا حاجه فما un effet couvrant اللي باش يعطي une bonne mine un éclat au niveau de la peau. La Six Cream. Alors la Six Cream c'est notre produit maintenant je m'en coule exceptionnel على خاطر فيه beaucoup d'actions كما قاعدين نشوفوا une action hydratante, une action anti-âge, une action éclaircissante, l'effet qui soit teinté donc je peux l'utiliser حتى elle remplace le fond de teint, elle est anti-tache et un indice de protection 50. Donc, فيها une protection la plus élevée. ما تحط à l'échelle internationale ما تلقاش SPF 50 في une crème اللي هي نجم نقولوا globale. Mais notre Six Cream ne peut pas remplacer l'écran total. اش معناها ne peut pas remplacer؟ معناها كي خرجت الصباح وانا حطيت ما Six Cream اللي هي فيها une action hydratante, anti-âge, éclaircissante, teintée, anti-tache, etc. راني من بعد 4 سوايع ما نجمش نعاود السكس كريم خاطر ليدي نتاع ليكران شنو هي الكونسيبت نتاعو ليكران حمايه البشره. ليكران علاش نعاودوه كل ساعتين ولا كل 4 سوايع؟ على خاطر il fonctionne comme une pile كيما البيله في راديو ولا في حاجه ولا في الكوماند ولا اللي هو ما هي تمشي وتضعف. كي تضعف شنو نعملوا؟ نعاودوا نبدلوا البيلات. سي اكزاكتومون لو فونكسيونمون دو ليكران توتال. دونك نعاود الفورمول نتاع ليكران توتال ال سابريت باش نعاودها مرتين وثلاثه واربعه كل ساعتين سورتو كي نبدا على البحر. Notre formule pour la Six Cream, comme فيها un soin hydratant, un soin anti-âge, فيها des actifs éclaircissants, فيها des actifs anti-taches. ما نجمش نعاود
ونكرت l'application خاطر ينجم يقلق الجلد. Donc la formule de la Six Cream n'est pas ماهيش معمولة باش تعمل l'effet de l'écran. نعاود معناتها كل ساعتين ولا كل 4 سوايع. contrairement à l'écran. Donc إذا كان أنا عندي Six Cream واللي انا مولمتني على خاطر عندها لاكسون ايدغاتونت وعندها فيها كل شيء وانا مراه عندي ديتاش وعندي مشكل ديزيدغاتاسيون ماذا بيا نحي لي غيد ماذا بيا نعمل كل شيء وما عنديش وقت باش نعمل الكريمه الاولى والثانيه والثالثه ونزيد نحط اكران ونزيد نحط فون دو تان معناتها سي لا ميور ريبونس دو تانت جو مادابت سولون لا كارناسيون تاعي اللون اللي يولمني ناخذه ومن بعديك نمشي نخدم على روحي وانا جو سوي ترونكيل ما عملتش برشا حاجات الصباح قبل ما نخرج مزروبه وعندي الاولاد اتسيتيرا. باغ كونطخ كان شديت بيرويا الاول باش نخرج نفطر اي با الاول لي في دو لا بروتيكسيون في لازمني نعاود جو مو بروتيج نخرج بالكرهبه ولا باش نخرج بالشمس ولا اللي هو جو مو بروتيجي ا سو مومون لا جو دوا ابليكي مون ايكران توتال. فوالا هذه نعاودها اشاك فوا في كل فورماسيون كو سو سوا في التيم بو او سولي اي سولي والا ان دوار دو سو تيم لا باش نوضح ونفسر ونعاونكم ونعطيكم لي زارغومون نيسيسير باش نتوما تكونوا مقتنعين واللي كليون تاعكم زاد كيف يكونوا مقتنعين. دونك توا باش نحط اسكو انا قلت قبيليكا مي باش نعاود كوميم la Six Cream versus l'écran total. Donc, la Six Cream, c'est un soin hydratant, anti-âge, teinté, anti-tache, SPF 50. C'est un soin de la peau. L'écran total, c'est une protection solaire invisible, concentrée, mais grasse, waterproof. Elle pénètre rapidement sans couler. C'est un produit. C'est une protection que je peux faire et refaire après chaque 2 heures, contrairement à ma Six Cream. La Six Cream كان عملتها مرة راهو من بعد ما نجمش نعاودها après 2 heures. علاش؟ على خاطر عندي ديزاكتيف انتي تاش ديزاكتيف اكليرسيسون كي نعاودهم برشا مرات في النهار على البشرة تتقلق. فوالا هكا كنت on a fait le tour sur le sujet de la peau et soleil. Merci d'être là, merci d'être parmi nous. يعطيكم الصحة pour votre présence. نشكركم على حضوركم اللي تبارك الله راني نشوف توا ما شاء الله الصالة معبية. دونك توا باش نتعداو للي كيستيون ماذا بينا السؤالات يكونوا كما قلنا قبيليك في لو تيم نتاع البو اي سولي نتاع اليوم ونعطيكم ان شاء الله موعد كي الجمعه الداخله كان عشنا في نفس الوقت باش نحكيو encore une fois على لا بو اي سولي وان شاء الله prochainement d'autres thèmes يستناو فيكم وان شاء الله تكونوا ديما موجودين بحذانا ومعانا واحنا هنا معاكم زاد كيف نحبوا نعطيوكم لو ماكسيموم باش نعاونوكم باش تبداو ديما ان شاء الله متفوقين. فوالا هكا كنت كملت ما بريزونطاسيون باش نتعدى للسؤالات. باش نبداو مدام بدي نسرين كان محمد تحل لها الميكرو. جوست يحلوا لنا الميكرو نسرين. فاهمة. مرحبا بك نسرين. عايشك مرحبا. نسمعك. جست حبيت نسأل الإكران أبريكو كيل بو تمشي؟ لا مش ابريكو نحكيو على 6 كريم هنا. ليكران ماهوش تنتي احنا ليكران انفيزيبل ما فيش لون. والسكس كريم هي تنتي. السكس كريم هي اللي تنتي فيها 2 تانت.
هاي مش فيها ابريكو وفيها نوعية اخرى. فيها لابريكو اغزر بوغ لاتانت انت والقشره، خاطر احنا في لاتانت ماهوش اني في فون دو تان كوفرون اكلي معناتها باش يعطيني اون بون مين. معناتها كان القشره قمحيه شويه نمشي للابريكو، كان القشره فاتحه نمشي للون الاخر باش با. وتمشي بو جراس بوغ تو تيب دو بو. اوكي ميرسي بوكو. مرحبا بيك. هاي. ناد بشينية Allô. مرحبا بك مدام. Bonsoir madame, bonsoir tout le monde. مرحبا بك. الله يسلمك يعيشك. Bon, moi j'ai une petite question concernant le six cream. Donc, je vais vous donner un exemple, c'est-à-dire par rapport à moi. Donc, moi j'ai 55 ans, j'ai des rides. Enfin, ma peau elle est nette, j'ai rien sur le visage, j'ai pas de boutons. Je suis le genre les maïdir, je besoin les crèmes, c'est-à-dire au lieu de mettre une crème de jour, écran total, j'opte pour six cream. Est-ce que je peux faire juste appliquer six cream dans ce cas? بربي سامحني. Donc c'est pour vous hein? Oui, oui. Oui, mais pour moi. Vous n'avez aucun problème et vous avez opté pour la six cream. Exactement, oui. Mais, votre question donc? Est-ce que je peux utiliser six cream sans appliquer le crème de jour? C'est-à-dire si je sors par exemple, est-ce que je peux… Ouais, voilà. Si vous sortez, la six cream, elle est hydratante. D'accord. Elle a une action hydratante. D'accord? Donc, vous pouvez l'utiliser. Et elle protège la peau. Elle a durée de vie, la protection. 4 سوايع. Ok. D'accord? بعد إذا كان فوت ال4 سوايع ما عادش عندنا بروتكسيون، مي الكريم تعمل لي في نتاعها، elle est hydratante, elle est éclaircissante, il n'y a pas de problème. لو سول تروك اذا كان فوت ال4 سوايع وتقول لنا لا 6 كريم تاعي عندي فيها اس بي اف 50 الدوغي نتاعو فاتت، معناها فوتنا الوقت، لازمني نعاود اون بروتكسيون وقتها نحط ليكران توتال نتاعي. اوكي تري بيان تري بيان ميرسي جو ريميرسي مدام. عايشك مرحبا بك. الله يسلمك. تفضل. مدام نرجس مثلوثي سي نرجس مثلوثي. عسلامة. عسلامة مرحبا بك. نحويك لاباس مدام. مرحبا. ميرسي بوكو على الفورماسيون. جو مكسكوز خاطر ما نجمش نحل الكاميرا. مرحبا بك. نورمالمون في غاسبيج نحل الكاميرا مي جو مكسكوز. مرحبا. عايشك. باهي جوست أنا عندي سؤال برك. اون فيت فما عندي برشا كليونات واولهم انا. باهي نستعمل سكسي كريم الصباح. ايوه. وبعديك بعد 4 سوايع ولا بعد ساعتين سا ديبون من البلاصه اللي انا موجوده فيها. دونك ما عادش ولي فيها ايفي نتاع بروتكسيون. ايفي بروتكسيون. من بعد انا نحب حاجه تنتي في وجهي. اسكو سي بوسيبل نعمل ليكران توتال وفوق البيبي كريم ولا؟ نجم بيان سور. داكور. دونك هذايا كان خاطر انا جو كونسي هكا مي كليون بعديك قلت تحط ليكران بعديك فوق بيبي كريم في عوض السكس كريم. لا انا نعمل سكس كريم الصباح فيو للحاجات اللي هما فيها بويسكو لي اونتي تاش بويسكو لي اونتي اج سيدا اونتي اكسيتيرا. من بعديك كي باش تتنحى بويسكو انا ما نعاودهاش في النهار ما نجمش نعاودها نعمل ليكرون توتال وفوق البيبي كريم بوغ ان ايفي ماكياج معناها اوترومون. والا لو فون دو تان تاعك ارفيا باغ اكزومبل 20% وين على الشمس معناها الاس بي اف نتاعها 20 الفون دو تان. بيبي كريم والا الفون دو تان في بلاصتي في فون دو تان داكور. باغ اكزومبل معناتها اذا كان فو شيرشي لي في ماكياج تولي تحط لو فون دو تان افيك ليكران توتال ولا لا بيبي كريم دو فاسون اللي في ماكياج لا. داكور ميرسي بوكو يعطيك الصحة. عايشك. يعيشك يعيشك بسلامة. مرحبا. مدام مفيدة سيود. السلام عليكم مساء الخير. مرحبا بك. تسمعوني مدام؟ اي مرحبا بك.
Allah yaïsek, madame. Madame, j'ai une question à l'écran total et quelques petites questions. Bark, l'écran total, par exemple, قلتي après la baignade, exemple, يدخل للبحر, il vaut mieux يعاود يدير l'application تاع l'écran total تاعو. لا قلنا وقت اللي نبداو احنا على ماء على بلاج. على بلاج يدخل يعوم. هاي. لا على بلاج مشيت للشط حطيت ليكرون تاعي نقعد ساعتين توت سويت ابري نعاود بعد بساعتين نعاود. اذا كانت دخلت انا عملت مثلا عملته ل10 ل11 دخلت للبحر داكو ما نعاودش كي نخرج خاطر الديوغي نتاعو ساعتين وهو اللي واتر بروف. Ah, d'accord. Et c'est un waterproof, oui. Ou madame Asma, est-ce que si par exemple tu foutes les 2 heures, ومن بعد كي نديروا l'application, est-ce que فوق le sel هذاك ولا لازم نشل الوجه بالماء؟ هو دو بريفيرونس شل وجهك بالماء ما تخلو اي دو بريفيرونس. Madame, quelques petites questions bark pour les prises parce que je suis pressée. Alors le max maca bark, est-ce que يتاخد pendant le manger ou après? Le reste تاني على بالي. Pour le Max Maca, on aura une formation convenue. Je préfère نقعدوا في الثيم نتاع peau et soleil باش ما ندخلوش بعضنا. Mais il y aura une formation où on explique les compléments alimentaires, surtout spécial Algérie. Donc prochainement, on va pas tarder. يعني ما نستنى من je conseille pas حتى نديروا l'application. la formation. لا انت شنو ولا سؤال في الماكس ماكا؟ سؤالي اسكو يتاخذ بعد الماكله ولا بوندون لو مونجي افون على بالي بلينا؟ لا يظل بوندون اغزر انا احنا انت حضرت معنا لا فورماسيون اللي تعديت في لو سامدي ديرني. كي سالت جو بريفير كي سالت شنو سامحني؟ كي سالت على لي كومبليمون قلتي لي انا رايحين نديروا على لي كومبليمون اكزاكتومون. دونك جو بريفير نخليها بالكدا باش تبدا المعلومه تكون صحيحه ومنظمه معناها. خلاص مادام كونت على بو برك ان سوسي بقى في راسي كيما مدام هنا قالت لا دام من بعد كان كمل الزوم وما ريبونداتليش جي ايكري لا كيستيون كي قالت على لي تاش اون اسوسي لاسوسياسيون تاع لا كريم انتي تاش مع الالوفيرا قالت ديروا 5 مينوت افون اسكو بارل دو جيل الوفيرا هو اللي نديروه 5 مينوت افون ولا لا كريم انتي تاش في لي تاش؟ La crème anti-tache sur les taches. D'accord. On parle de taches brunes dues au soleil. Taches brunes ou dures au soleil. وفما des taches اللي هما cicatrices d'acné وقتها le gel aloe vera est très efficace pour les faire éliminer et les disparaître. Oui. وهذه اللي قالت عليها مدام هنا كيما elle a expliqué donc نديروا l'anti-tache 5 minutes avant l'application du gel aloe vera نديروا sur les taches la crème تشرب la peau elle absorbe وبعد نديروا voilà هذا ما كان سي تو جو لاس لا بارول aux autres ميرسي. مرحبا بك. مرحبا مدام عبلة الشيخي. Alors, bonsoir tout le monde. يعطيك الصحة à la présentation. Ça y est, ils ont répondu à ma question. C'était à propos de la Fix Cream et l'écran total. Merci et beaucoup, le bébé cream, madame. vous avez répondu. Voilà, on va gagner du temps. يعطيك الصحة. عايشك بالسلامة. au revoir. Madame Ranouche. Madame Ranouche. Monsieur Omar Al-Farouk. Bonsoir madame. Bonsoir, Aslema, marhaba bik. Bonsoir tout le monde, j'espère que vous allez bien. Merci, et vous-même? Merci madame.
Je me présente, je suis étudiant étranger ici à Sousse. Donc, je ne comprends pas très bien l'arabe. D'accord. Donc, pendant la présentation, je peux dire que c'est les captures d'écran que j'ai pu faire pour lire parce que je n'ai rien compris dans l'explication. Par rapport à l'écran? Oui, mais la capture m'a servi beaucoup parce que c'était en français, donc j'ai lu, j'ai un peu compris. Mais j'aimerais savoir la différence entre le teint, les deux teints, le teint clair et puis le teint beige abricot, parce que je n'arrive pas à faire la différence entre ces deux teints. C'est juste la couleur. La différence, c'est la teinte. Ça veut dire si j'ai une peau qui est mate, je vais aller sur une teinte abricot. Si j'ai une peau qui est très claire, je vais aller sur la teinte claire. D'accord? Mais c'est exactement la même fonction. C'est-à-dire les deux produits, les deux teintes ont les mêmes, c'est-à-dire les mêmes actions. Anti-âge, hydratante, anti-tache, éclaircissante, indice de protection, SPF 50, etc. Madame, par exemple, si la personne se trompe, au lieu de teint clair, il prend le teint abricot, ça ne pose pas de problème. Si la personne est claire, si elle prend le teint, non, ça ne pose pas de problème parce que les pigments ne sont pas trop épais. D'accord. Donc, ça va donner une teinte plutôt bonne mine, une teinte d'abricoté. Ça ne pose pas de problème. D'accord, madame. Voilà. Madame, pour la prochaine réunion, bien vrai que je suis le seul, la majorité parle arabe, donc je ne sais pas comment vous allez faire, mais... Je n'ai pas compris, pardon. Excusez-moi, je n'ai pas compris. Je disais que la majorité parle l'arabe. Oui. Voilà. Je ne sais pas, c'est moi seul, je ne comprends pas l'arabe. Donc, je vous demande si la prochaine fois, la prochaine réunion, si vous pouvez avoir une petite solution pour moi. D'accord, je vais noter. OK. D'accord, madame. OK. Merci beaucoup, madame. Je vous remercie. Ouais. Merci à vous. Merci d'être parmi nous. Au revoir. Bonne soirée. Merci à vous de même. Madame Nahida Lek. Madame Nahida. Allô, مساء الخير, Madame Asma. مرحبا بك, Madame. Ça va, vous allez bien? Merci pour la formation. C'est la troisième fois que je participe à de telles formations. Merci. La plupart des questions que j'allais les poser, déjà vous avez répondu. Mais seulement pour l'application, le fond de teint. Est-ce qu'on dit le fond de teint? Après, on applique l'écran solaire. Non, vous appliquez votre écran, vous vous maquillez après. Ah, d'accord. C'est-à-dire l'écran solaire, par la suite, on met soit BB crème ou le fond de teint. Absolument. D'accord. Je vous remercie, madame. Merci à vous. Merci, Taïchi. Bonne soirée. Madame Raouza. Madame Raouza. Allô, مساء الخير. مرحبا بك. الله يسلمك تعيشي. Madame, c'est juste pour une question. Parce que, est-ce que les 6 crèmes, on peut le faire نديروهم نديرو بيبي crème ou là, il faut pas? Non, il faut pas. Soit la bébé crème, soit la Six crème. Ok. C'est-à-dire, elles n'ont pas le même effet. Tout dépend de votre besoin. C'est-à-dire, si vous avez, par exemple, des taches, vous cherchez à éclaircir le teint, donner un effet hydratant, anti-âge, etc., et avec un indice de protection, à ce moment-là, je vais choisir la Six Cream. Ok. Si je veux embellir avec une action hydratante toujours, avec un indice de protection moins élevé, un effet make-up aussi à la fois, je vais aller sur la bébé crème. Ok. أنا ما حضرتش معكم la dernière fois sur le Zoom, bien sûr, mais j'aimerais bien savoir, parce que سمعتك تهضري مع la dame, vous avez dit que ديري l'anti-tache et après vous faites aloe vera, c'est ça, le gel de aloe vera.
مي اسكو ديري ترقدي به ولا تشلي ليه؟ vous le gardez le soir, bien sûr. Ah, vous le gardez, c'est tout. Parce que أنا ما حضرتش معاكم, c'est pour ça que je ne savais pas. وعندي بزاف les clientes qui ont le problème تاع les tâches. Ah ouais, toujours j'ai le même problème, toujours les mêmes questions. D'accord. Sur les tâches, oui, c'est pour ça. وعندي وحدة même سقسيتني, c'est pour ça que j'ai سقسيتك. Est-ce qu'on peut faire le 6 crème avec bébé crème? Parce que وحدة, elle a pris les deux ou elle voulait bien savoir est-ce qu'elle peut le faire. Non, pas les deux. Ok, merci beaucoup. Merci à vous, bonne soirée. Merci à vous de même. Madame Houdé Warda. Salam alaikum, مساء الخير. Merci madame pour la formation. عندي deux questions. الأولى à propos de 6 crème. وحدة داتها وقالت لك بلي يزيد لها وجهها. يزيد لها وجهها. Ouais. Ou la deuxième question, c'est pour le bébé crème. Est-ce qu'on peut mettre la crème miracle comme une base hydratante ou bien نحطوا bébé crème ou non? Je préfère la crème de jour à ce moment-là. Ah ouais. Ouais. La crème de jour, après, c'est une crème de soin pour le visage. La crème miracle, je peux l'appliquer, mais ce n'est pas le même. La crème miracle, on peut l'appliquer sur le visage, mais de préférence, je préfère de loin à ce que j'applique une crème de jour, qui est vraiment destinée et pour la peau du visage. Oui, madame. وصافي الناس يقول لك تري شير ترو شير ما يولد دي بيبي كرام زيد تقولها دي شير الاخر كنتم نديروا un pot qui coûte pour tout le corps et le visage. Ce n'est pas possible. De préférence, la crème miracle, on la laisse pour le corps. Elle est super hydratante, elle donne une souplesse et élasticité à la peau extraordinaire. Mais franchement, je préfère de loin à ce que vous conseillez la crème de jour. Et comme ça, la cliente, elle s'habitue à une routine spéciale visage. Elle ne va pas se mélanger les pédales. Une fois, elle trouve une crème miracle, après la crème de jour. Et donc, ça ne donne pas une image de routine de soins claire et nette. D'accord, merci. Et pour le 6 crème qui est... Bon, pour la 6 crème, tout d'abord, c'est quoi son type de peau? On n'a pas eu de problème par rapport au 6 crème. Peut-être qu'elle utilise, peut-être qu'elle est une hygiène de vie, même en alimentation ou autre. D'accord, merci. Madame, أنا غير كنصحهم لا كريم ميراكل نقول لهم سي كريم هيدراتونت ما تصلحش لوجهنا. On peut pas appliquer pour le visage. On peut appliquer sur le visage, mais là, je préfère franchement utiliser une crème de jour pour le visage. Elle est hydratante. Elle peut faire l'affaire, par exemple, si je suis en panne de crème de jour, par exemple, ou crème de nuit. Elle peut me dépanner. Mais je préfère les effets qu'elle donne une crème de jour en termes d'hydratation, d'élasticité, de souplesse. Je ne peux les trouver qu'avec ma crème de jour parce qu'elle est riche en ingrédients qui sont faits pour. D'accord, madame. Merci beaucoup. Voilà, merci à vous. Pour la formation, merci. Merci. Je vous remercie, vous tous. Merci pour votre disponibilité. Yatikum Saha. Merci d'être معنا. Inch'Allah, on se donne rendez-vous la semaine prochaine. Pour ceux et celles qui ما نجمناش ناخذوهم en question, Inch'Allah, la semaine prochaine, نحاول نجاوب على سؤالاتكم. ما عندناش مشكل. مرحبا بكم. À très bientôt. Merci pour vous tous. Excellente soirée. Au revoir.